ایݙے وے کالا تے نا اکھ بند ہئی۔ اڄ موٹر سائیکل تے چڑھیا ودا ہے۔ موٹر سائیکل نہ منیندا پیا بھی اے آندا ہے۔ ایݙے وے۔ بو آندی ہے۔ ہاں؟ بو آندی ہے۔ دنیا نوں وکھاوݨ واسطے ویڈیو بݨیندے نا بندے، اساں واقعی ڳئے ہیں۔ پر ویکھ لے۔ عینک تے ہیا کے ودا تاں ٹھیک ہے۔ کے یا؟ ایݙے وے، باڈی بلڈر ہے۔ او کے؟ ہیں؟ تے کیا ہویا یا؟ Not, not چڑھ ڳئی۔ ہیں او، کیا ہویا یا؟ او not تے not چڑھ ڳئی ہے۔ کتھے؟ ناڑ کتھوں دی ہے؟ نہیں۔ کمال۔ اے ویکھو ہمارے ہن تتر۔ او ہن تتر اوئے۔ مولوی، ہن تتر۔ میں نا ٻٹیرے ہن۔ نہیں یار، میں نا ٻٹیرے ہن تے مولوی آہدے تتر ہن۔ ݙسا یار کمنٹ اچ کئی شے، تتر ہن ٻٹیرے ہن؟ کوئی نہ یار، تتر نہیں، ٻٹیرے ہن۔ میں نا ہن ٻٹیرے۔ ہیں؟ تتر ہن؟ کیا ہے کھڑا ہے؟ اے بسکٹ کھاندا ہے ماموں، او لے ڳیا ہے بسکٹ۔ او لے ڳیا ہے، اے لے ڳیا ہے، ٻیا لے ڳیا ہے۔ چا لے، چا لے، چا لے، اڳوں تے چا لے۔ السلام علیکم، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہو۔ تے اچھا یار، میں ڳیا اڄ مولوی کول، تے مولوی دی نا جیڑھی سڄی اکھ ہے نا، اکھ پئی بڑی سڄی پئی آئی۔ تے آئی تاں سوڄ گھٹ آئی، کل تاں دن کھلیندی نہ آئی کوئی۔ تے میں گھر ٻیٹھا، مینوں پتہ لڳا، میں کہا ونڄ تے پچھیا، گھر ڳیا تے اڳوں آئی گھر ہی کوئی نہ، سودے لوݨ ڳیا ہویا، کجھ ڳالھ ٹھیک ہوئی ہے نا۔ تے جس ٹائم دھپ تے نکلدا ہے نا، اس ٹائم اتنا ساڑ پٹیندا ہے نا، تے اگر عینک پائی سی، کپڑا رت تے ڳیا ہے۔ او اصل ہویا انج ہے تے گرمی دی وجہ نال تے ساڑ ماریا سی نا، او سدھا مور اکھ تے ایہو تھیا تے ساری سڄ ڳئی سی۔ تے باقی بیان مولوی لائن تتر نا، تتر۔ تے اے ہݨ حالی کنفرم نہیں ہوندا پیا تتر ہن ٻٹیرے ہن۔ تے اے تساں ݙسݨا ہے تتر ہن یا ٻٹیرے ہن، کمنٹ ہے لازمی۔ تے اللہ تعالیٰ مولوی نوں تے صحت ݙیوے، اکھ ٹھیک ہو ونڄے یار۔ تے ولاگ بݨویندا ہے میرے نال۔ او کتنی وار گھر پیا ولاگ ہی نہیں بݨا پیا سڳدے۔ ایک تاں گرمی اتنی ہوندی ہے نا، تے کم ہوندا ہے ایک، ولاگ بݨاؤں تے پسینہ اتنا آندا نا، پسینہ پوجوں دا ولاگ نہیں بݨدا۔ ولاگ بݨاؤں تے مڑ پسینہ پسینہ ہو ویندا بندہ۔ اس واسطے ولاگ حالی بند کیتے ہوئے گرمیاں دے ݙینہہ۔ تے گرمیاں ذری گھٹ تھیسن تے ولاگ بݨائیسوں کل۔ حالی بھائی میں کوئی کݙوں کو ٹائم مل ونڄے تے بݨا لینے، نہیں تاں ولاگ حالی فی الحال اساں بند کیتے ہوئے۔ اس واسطے یار گرمیاں دے ویور کم ہی کوئی نہیں ہوندا، بس سارا ݙینہہ ستا ہی رہیندا ہے۔ ولاگ اچھا لڳے تے چینل سبسکرائب کر ݙیو یار، تہاݙے تو سبسکرائب نہیں ہوندے پئے، پتہ کیا مسئلہ ہے؟ سبسکرائب یار کیتے کرو۔ تے ویوز ہی ٻہوں گھٹ آندن، سبسکرائب تاں پویاں دعا ہی کھڑوتی ہے نا پہلا۔ اللہ حافظ۔